ظہور امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، عجل فرج قائم آل محمد، یا مولتی یا سیدا ادرکنی فی سبیلک۔ یا مولتی یا سیݨ زینب اغیثینی۔ یا مولتی یا معصومہ بنت الحسین علیہ الصلوٰۃ والسلام، یا شریکۃ الحسین علیہ السلام ادرکنی۔ حسین دا بے زبان۔ اللہم صل علی محمد و آل محمد۔ خاندان زہرا تے بلند صلوات۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، اچی آواز نال سارے صلوات پڑھو۔ تھوڑا آواز بڑھاؤ۔ اپݨے اپݨے مرحومین دی بخشش دی خاطر بآواز بلند صلوات پڑھو۔ صلی اللہ، ٹھیک۔ نعرۂ تکبیر۔ ماشاءاللہ، تساں تھوڑے نہیں، ڈھیر سارے امام حسین بادشاہ دے ماتمی نوکر، جنت دے سردار حسین دے ذکر تشریف فرمائے ہو۔ خالق حقیقی دا نام بہت بڑا بلند ہے، بلند آواز دے نال نام چاؤ۔ نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، پھر بھی نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری۔ ڳل سݨو سندھ آلیاں، کوئی منے تاں بھی علی ہے۔ بسم اللہ کرو۔ کوئی نہ منے تاں بھی علی ہے۔ پھر سݨو، کوئی منے تاں بھی علی علی ہے، کوئی نہ منے تاں بھی علی ہے۔ نہ بھل ڳیاں، نہ سچیندا کھڑاں، میرا اپݨا دل آہدے میں ہک واری پھر آکھاں، کوئی منے تاں بھی علی ہے، کوئی نہ منے تاں بھی علی ہے۔ اس دی وجہ اے ہے جو علی کوں بݨاوݨ آلا خود آپ علی ہے۔ بسم اللہ۔ میرا بادشاہ علی، میرا شہنشاہ علی، صرف شیعہ مذہب دے امام نہیں، میرا سردار اللہ دی پوری کائنات دا امام ہے۔ بلکہ کیوں نہ آکھاں، علی بادشاہ، علی شہنشاہ، 18,000 جنس دا امام ہے۔ ہر منبر تے، ہر مجلس وچ بابا جی عادت نہیں، عبادت سمجھ کے آہدا ہونداں، علی بادشاہ او امام ہے جیڑھا اپݨے پیو دا بھی امام ہے، اپݨی پاک ماں دا بھی امام ہے۔ بسم اللہ۔ ہتھ اچا کر کے، ہتھ اچا کر کے ٻولو، حیدری۔ یا علی، توں ہی توں میرا حق دا امام، مومن تے منافق دی پہچان علی۔ آباد رہو، زندہ و سلامت رہو، مولائے کائنات تہاݙے اس پاک ذکر ٹوریا قبول فرما۔ بانیان مجلس، میرے انتہائی واجب الاحترام میرے بھائیاں، میرے بزرگاں دا اے پرخلوص فرش ماتم وچھایا، 12واں بادشاہ اپݨے دربار اچ قبول فرما۔ او جہیں وسن، او گھر وسن، جتھاں جتھاں کائنات دے بادشاہ، محسن انسانیت، سخی امام حسین بادشاہ دا ذکر ہوندا ہے۔ مالک اے ذکر نسلاں اچ قائم و دائم فرماوے۔ میں آیاں تے میں ویکھیا ہے، اے سارے اس گوٹھ دے ماتمی امام حسین دے نوکر اپݨی اپݨی ڈیوٹی اچ مصروف ہن۔ مالک ڈیوٹی قبول فرماوے۔ مالک اتنا رزق ݙیوے، کریم اللہ اتنا انہاں کوں رزق ݙے، تیرے عاشق حسین دے نام تے خرچی کرن۔ بتول دا ٻچڑا انہاں کوں رنگ لا۔ جتنا ٹر رہے ہن امام حسین دے نوکر، دور نزدیک توں سنی شیعہ امام حسین دے ذکر اچ آئے ٻیٹھن، مالک قدم قدم عبادت شمار فرما۔ بہت ہی سوہݨے انداز اچ میرے شہنشاہ دا ذکر سݨدے ٻیٹھے ہو۔ میں دعا کرداں دو جہاناں دی مالک بی بی تینوں کسے دا محتاج نہ کرے۔ سوائے غم مظلوم کربلا دے دنیا دا کوئی غم نصیب نہ ہووے۔ اجازت ہووے تاں میں اپݨے حصے دی نوکری شروع کراں بابا۔ بسم اللہ کراں۔ نوکری دی ابتدا چار سطراں توں۔ ذاکری نہیں سݨواوݨی، ذکر سݨواوݨا ہے۔ بابا جی، ذاکری نہیں منواوݨی، ذاکری نہیں سݨواوݨی، سائیاں دا ذکر سݨواوݨا ہے، کیونکہ ذاکر دی عزت ہے تاں ذکر آلے دی وجہ توں ہے۔ اور امام حسین دے منبر تے میں سچی ڳل پیا کرینا، اے تہاݙی جیڑھی ہنج ہے نا، اکھ اچوں لڑھدی ہے، اے تہاݙی ہنج دی وجہ توں ساݙی عزت۔ امام حسین بادشاہ ہر اکھ تے مہر لاوے، بتول دا ٻچڑا تینوں کسے دا محتاج نہ کرے۔ توجہ ہووے تاں میں ڳل شروع کراں بابا۔ عید دا ݙینہہ، حسنین شریفین ماں دے کول ہے، اماں، اڄ عید ہے تے ساݙیاں نویاں پوشاکاں کوئی نہیں۔ ہتھ ٻدھی کھڑاں، توں جو یکم محرم توں امام حسین دا ذکر سݨݨ پئے، میرا سلام ہے۔ میں آہدا مسلمان تیکوں اڄاں وی پتہ نہیں لڳا جو حسین کیݙا وݙا بادشاہ ہے۔ اسے 20 صفر تے اڄاں وی توں مسلمان نہ سمجھیں، تیری کم ظرفی جو ہے، تیرے چ عقل ہی کوئی نہیں۔ آ حسین ایݙا وݙا بادشاہ ہے، اتھاں پابندی لڳی ہے، پاکستان عراق نہیں بݨ ڳیا۔ بسم اللہ کراں، بسم اللہ، تہاݙی زندگی ہووے، ہتھ اچا کر کے ٻولو بھائی۔ کربلا جو پابندی ہے، اتھاں تاں قدم قدم تے کربلا نظردی ہے، اربعین نہ نظردی پئی ہے۔ امام حسین بادشاہ توں بندے پاگل جو ہو ڳئے امام حسین دی دشمنی اچ۔ بابا جی مقابلہ کیتی کھڑن، یزید بھی راضی اللہ ہے، حسین بھی راضی اللہ ہے۔ میں تاں بندے دا پتر بݨ چوک اچ جلسہ رکھیندے ہیں، توں یزید دی ماں دا کردار ݙس، میں حسین دی ماں دا ݙسینا۔ بسم اللہ کراں، ٻولے کرو امام حسین دے ذکر اچ بھئی، ہتھ اچے ٻولو۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ امام حسین تینوں وسدے رکھے۔ حسین کائنات دا محسن ہے۔ توں جݙاں گھر ویندے نا، تے تیݙے سامݨے تیکوں شناس ہوندی ہے بھئی اے میری دھی ٻیٹھی ہے، اے ماں ٻیٹھی ہے، اے بیوی ٻیٹھی ہے۔ اے تیکوں تمیز سکھائی وی حسین ہے، حسین نہ ہوندا تاں ہوندا کیا؟ بسم اللہ کراں، غازی تینوں وسدے رکھے۔ بس میرے حق اچ دعا کرݨی ہے، چار پنج دناں توں میری طبیعت ٹھیک نہیں، تے تہاݙی دعا دے صدقے ٹھیک ہووݨا ہے۔ بانی بھی میرے حق اچ، کیونکہ جیڑھا بندہ مجلس کروائی کھڑا ہوندے نا بابا، میں تہانوں ہک عمل ݙساں، ڈھیر سارا مجمع ٻیٹھے، بہت بڑا عمل پیا ݙسینا۔ اگر مشکل توں مشکل کوئی دعا ہووے، کوئی مشکل ہووے، بانی کولوں دعا منگوائی کرو۔ کیوں؟ امام حسین دی پھڑی وچھائی کھڑا ہوندے، اوندی ڈائریکٹ دے نا قبول ہوندی ہے اللہ دے دربار اچ۔ ڳل بھل تاں نہیں ڳئی؟ عید دا ݙینہہ، حسنین شریفین ماں دے کولے، اماں، عید دے پوشاکاں کوئی نہیں، عید دے نویاں پوشاکاں۔ پتراں دے منہ چم کے آہدی ہے، گھبراندے کیوں ہو؟ تساں کوئی غریب ماں دے پتر ہو؟ بسم اللہ کراں۔ گھبراندے کیوں ہو؟ تساں کوئی غریب ماں دے پتر ہو؟ اماں پوشاکاں، بی بی آہدی درزی دے کول۔ قرآن دی قسم ہے، دنیا دا کوئی بندہ کسے ورقے تے لکھیا ہویا ݙکھا ݙیوے جو حسین دی ماں پتراں دے کپڑے درزی کوں ݙتے۔ گھبرا ڳئے ہو؟ کسے بھی ورقے دے کونے تے لکھیا ہویا ہووے بھئی حسین بادشاہ دی ماں، بابا جی، پتراں دے کپڑے درزی کوں ݙتے، ݙتے نہیں سی، لیکن اس زبان توں آکھ تاں ٻیٹھی ہے۔ قرآن دی قسم ہے، درزی دی یہ نہیں مکی۔ آواز قدرتی، جبرائیل! جی رب جلیل پالنے والا، حکم۔ آواز قدرتی، جلدی کر، جنت چ ݙو پوشاکاں چا میری کنیز دے در تے ونڄ۔ اڄ انج نہ آکھیں میں جبرائیل ہاں، بلکہ انج آکھیں میں حسنین دا درزی ہاں۔ ہتھ بلند کر کے سارے ٻولو بابا۔ بسم اللہ کراں۔ بڑی روحانیت تے مجلس ہے۔ جبرائیل پوشاکاں چاتیاں، پرواز کیتی۔ بابا جان، جبرائیل، چلو، متاں کوئی بندہ کل کوں آکھے بھئی حسنین عباس اے ڳل کر ڳیا ہا۔ ہک ڳل میں تینوں سمجھائی ونڄاں۔ اے جیڑھا امام حسین تے امام حسن دا درزی ہے، او جبرائیل کوئی نہیں، ادریس نبی ہے۔ گھبرا ڳئے ہو بابا جی؟ کیونکہ سچیاں دا منبر ہے، ڳل او کرݨی ہے جیڑھی ہے۔ ادریس درزی ہے، کپڑے سیتے نبی ہن، پچاوݨ والا جبرائیل ہے۔ لیکن میں آہدا رہناں ایویں ہوسی ایویں، جیویں وݙا درزی اپݨے چھوٹے شاگرد کوں آہدے ونڄ فلاں جگہ تے کپڑے پہنچائی آ۔ جیڑھے بندے جاڳدے ٻیٹھن۔ جبرائیل پوشاک چا کے دروازے تے آیا، کونڈا ہلایا، دستک کیتی۔ قرآن دی قسم ہے، میں ہتھ ٻدھی کھڑاں، ضد تاں ہے کوئی نہ۔ امام حسین دا ذکر ہے، دروازے تے آیا، کونڈا ہلایا، دستک کیتی، اندروں پاک دی پاک دھی جناب فضہ پچھیا، کون؟ قرآن دی قسم ہے، دروازے تے سجدہ کر کے آہدے، انا خیاط الحسنین۔ یا علی، یا علی، میں حسنین دا درزی، بھیݨ فضہ پوشاکاں پہنچاوݨ آیاں، جلدی بڑی ہے۔ ذکر دی قسم ہے، جݙاں جبرائیل آکھے جلدی بڑی ہے، اس ویلے میری سئیݨ دروازہ لہایا۔ بی بی آہدی، جبرائیل، میں وی فارغ نہ ٻیٹھی ہم، میں بڑی مصروف ہاں۔ جبرائیل آہدے، بھیݨ فضہ، توں کیڑھی مصروفیت؟ بی بی آہدی، میں حسنین کوں کنگھیاں ٻیٹھی ݙیندی ہم۔ سر چاویں سئیݨ دے واسطے، جیڑھے پچھاں ٻیٹھے ہو نا، میں تہاݙے واسطے کھڑا پڑھداں، سارے واسطے کھڑا پڑھداں۔ ہݨ سر چاویں تے ݙیکھ میرے پاسے۔ جبرائیل آہدے، بھیݨ فضہ، تیری مصروفیت اپݨی جگہ تے، لیکن میں واپس ونڄݨا ہے، میں سردار الملائکہ، میں ملائکہ دا سردار، توں سیداں دی ادنی جھئی کنیز، تے سردار ملائکہ نوں پئی آہدی انتظار کر، میرے ݙیکھ، میں جبرائیل ہاں۔ اس ویلے میری مخدومہ ݙیکھ کے آہدی، منیندی ہاں، اے ٹھیک ہے، توں مقرب فرشتہ خدا دا، مگر میں وی توقیر اپݨی ݙکھا سڳدی ہاں۔ تھوڑا جاڳݨا بابا۔ توں مقرب فرشتہ خدا دا، مگر میں وی توقیر اپݨی ݙکھا سڳدی ہاں۔ اڳلی سطر تے میں ماتمیں دے ہتھ ویکھݨا چاہناں، جیندے ہتھ اللہ بݨائے وی ماتم واسطے ہن۔ او آہدی اے، توں من ڳئی ہاں، ٹھیک ہے، مقرب فرشتہ خدا دا، مگر میں وی توقیر اپݨی ݙکھا سڳدی ہاں۔ ڈھیر جلدی ہے تیکوں تاں ول ونڄ پچھاں، تیں جیہے لکھاں میں درزی منگا سڳدی ہاں۔ ہتھ بلند کر کے۔ ڈھیر جلدی ہے تیکوں تاں ول ونڄ پچھاں، تیں جیہے لکھاں میں درزی منگا سڳدی ہاں۔ بابا جی، سونے دی قلم دے نال سطر لکھی ہوئی۔ جیڑھے میرے چٹی ݙاڑھی والے بزرگ ٻیٹھے ہو، سید ٻیٹھے ہو، جیڑھے سید ہو، تہاݙی نوکراݨی دا پتر ہاں۔ جیڑھے بزرگ ٻیٹھے ہو، میں تہاݙا نوکر ہاں، سر چاؤ تے میری ڳل سݨو۔ اے ٹھیک ہے، توں مقرب فرشتہ خدا دا، مگر میں وی توقیر اپݨی ݙکھا سڳدی ہاں۔ بی بی آہدی، ڈھیر جلدی ہے تیکوں تاں ول ونڄ پچھاں، تیں جیہے لکھاں میں درزی منگا سڳدی ہاں۔ بی بی آہدی، غور دے نال سݨ، میں نوکر تاں جبرائیل سیداں دی ہاں، میں نوکر تاں جبرائیل سیداں دی ہاں، پر تیݙے تے آرڈر چلا سڳدی ہاں۔ جے اختیار پچھدئیں تاں ٻئی عید تئیں تیکوں زہرا دے در تے کھڑا سڳدی ہاں۔ غازی رنگ لاونے، امام حسین بادشاہ تینوں وسدا رکھے، کیونکہ میرا پتر ہے، شاگرد ہے، زاہد عباس، اے اس مجلس واسطے بڑی محنت کریندے، امام حسین ایندی زندگی کرے۔ تے امام حسین دے ذکر اچ کسے بھی قسم دا کوئی عزادار تعاون کریندے، او اجر ݙیوݨے حسین دی ماں۔ کیونکہ ہک لفظ تساں مدت توں سݨے نا، رونا ہے اپݨی عاقبت لئی، زینب تے کوئی احسان نہیں۔ امام حسین بادشاہ تہاݙی ڈیوٹی قبول فرماوے۔ قصیدہ میں جناب نوں سرائیکی زبان دا تے پیارے جیہے لفظ علی شہنشاہ دی عظمت دا سݨاوݨ لڳا۔ مولا دے ذکر اچ ٻولے کرو۔ میں بار بار جو کھڑا آہدا، میں اپݨی مجلس بݨاوݨ واسطے نہیں کھڑا آہدا۔ لجپال دے ذکر دی قسم ہے بابا جان، نہ کسے عالم دا جملہ ہے، نہ کسے مجتہد دا، نہ ذاکر دا، نہ ہور دنیا دار بندے دی ڳل ہے۔ تیرا اٹھواں شہنشاہ والیٔ خراسان امام رضا بادشاہ فرمیندن، عزادار مومن، ساݙے فضائل توں ٻولیا کر، تیری قبر ڄاݨے، میں رضا ڄاݨاں۔ بسم اللہ کراں۔ میرے واسطے قرآن دی قسم داد دی ضرورت نہیں، میکوں فقط تہاݙی دعا دی ضرورت ہے۔ غازی شہنشاہ تینوں وسدے رکھے۔ بھئی تھوڑا جیہا آواز ودھا، تیری زندگی ہووے۔ دن رات دیاں مجلساں۔ بسم اللہ کراں بابا۔ قصیدہ میں جناب نوں سوہݨا جیہا سݨاوݨ لڳا۔ پہلے حلالی توں لے کے آخری نمازی تک بلند صلوات پڑھو۔ ڳل سݨو، ڳوٹھ ٻڈھا لشاری آلیو، جے صلوات ذاکریں تے ہے تاں وت بے شک نہ پڑھو۔ جے آل محمد تے اچی کر کے سارے پڑھو، اللہم صل علی محمد۔ اوئے جواب نہیں میرے مولا دا، لاجواب علی۔ بسم اللہ کراں۔ غازی رنگ لاوݨے، بسم اللہ کراں، بار بار پیا آہداں، جواب نہیں میرے مولا دا، لاجواب علی، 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 جواب نہیں۔ سر چاؤ بھئی، صدر سݨنی ہے۔ لاجواب علی، جواب نہیں میرے مولا دا، لاجواب علی۔ خدا رسول تے سیداں دا انتخاب علی۔ ہتھ بلند کر کے، حیدری۔ یا علی، یا علی۔ غازی رنگ لاوݨے، بسم اللہ کراں۔ ہک صلوات اچی آواز نال سارے پڑھو۔ بسم اللہ کراں۔ بسم اللہ۔ بابے دی آمد ہو ڳئی، اے دعا ودھ ڳئی۔ سیدزادہ سادات دے ویہڑے وسن تے ٻارہویں دی شئی ہووے۔ غازی رنگ لاوݨے، جواب نہیں میرے مولا دا، لاجواب علی۔ خدا رسول تے سیداں دا انتخاب علی۔ ہݨ میں اتھے تشریح کراں، ادھا گھنٹہ لڳ ویسی۔ بابا جی، ڳل اس بندے نال ہے جئیں علی نوں اتھوں منیا ہے، اتھوں نہیں۔ سمجھ آندی پئی ہے؟ جئیں علی نوں اتھوں دل توں منیا ہے، زبان توں نہیں۔ زبان توں تاں ہر کوئی آکھ ݙیندے جو میں علی کوں منینداں۔ امام حسین دا ذاکر ہاں، آؤ سر چاؤ، توضیح تشریح شعر ملاحظہ کیے بھئی۔ جیڑھا علی دے فضائل چھپا کے جیندا ہے۔ میں آکھے ڳل علی والے نال ہے بھئی۔ اے سارے علی والے ٻیٹھے ہو، پوری توجہ کیے بھئی۔ جیڑھا علی دے فضائل چھپا کے جیندا ہے۔ ہاں، جیڑھا علی، سݨے، سݨے بھئی، او ݙیکھے سائیں دا واسطہ ہی۔ او لعنتی ہے، شریعت دا خون پیندا ہے۔ او سر چاؤ، ہے شریعت دا خون پیندا جناب علی۔ جیو پئے، ہتھ اچے ٻولو۔ زندگی ہووے۔ بسم اللہ کرو۔ حیدری۔ غازی رنگ لامنے بھائی۔ قلندر مست۔ ہوندی محنت ݙیکھو، ہوندی جیندی زبان ہی پوری نہیں پئی ولدی، ہوندی محبت ݙیکھو، اپݨا جواب ݙیکھو۔ غازی رنگ لاونے، تھوڑا جیہا جاڳ ٻاہوݨے بھائی، چلو، چلو، سر چاؤ۔ میں امام حسین دی جتی دے صدقے، ذاتی حیثیت ٹکے دے برابر نہیں، لیکن بھیݨ بھرا دی کرم نوازی جو ہے، حساب ہی کوئی نہیں۔ میں تیری دعا دے صدقے پورے ملک اچ مظلوم دی نوکری ݙتی ہے۔ سندھ اچ میں اتنا زیادہ وقت اس وجہ توں گزارے، تساں مخلص تے خالص لوگ ہو۔ میں نہ میرا خوشامدی خون ہے تے نہ میں کدی کیتی ہے کسے دی۔ میں حقائق تے ڳل کیتی ہے۔ سچے تے صادق لوگ، بسم اللہ۔ بالکل بابا، بسم اللہ، خالص لوگ ہو۔ امام حسین بادشاہ عزتاں پردے سلامت رکھے۔ آؤ، پورے ملک، پہلی سطر جیڑھی ہے میں او پورے ملک دی تہانوں سݨاوݨ لڳا۔ اڳلی سطر جیڑھی ہے بالخصوص سندھ واسطے میں پڑھݨی ہے۔ غازی تہانوں توجہ میرے پاسے ہے نا بابا؟ بسم اللہ کراں۔ میں آکھے پورے ملک اچ امام حسین دے صدقے، امام حسین دی جتی دے صدقے پورے ملک اچ میں بادشاہ دی نوکری ݙتی ہے۔ آ میں شعر پڑھݨا چاہنا تے تینوں ݙسݨا چاہنا، جیڑھا کجھ میں انہاں اکھاں نال ویکھیا ہے، تینوں قصیدے دے شعر ݙسݨ۔ ہک صلوات اچی آواز نال سارے پڑھو بھائی۔ بسم اللہ کراں۔ غازی تنوں، چلو انہاں دی موجودگی اچ میں سطر پڑھ ݙیواں نا بابا۔ جیڑھا کجھ میں ویکھیے پوری توجہ کیے بھائی۔ جتھاں وی جاواں علی دا کرم نظر دا ہے۔ امتحان نہ گھنے، بسم اللہ کراں۔ حیدری۔ جتھاں جتھاں میں جاواں علی دا کرم نظر دا ہے۔ اے سطر جتھاں جتھاں میں نوکری ݙتی، اڳلی سطر بالخصوص سندھ آلیو، تہاݙے واسطے پڑھݨا چاہنا، کیویں بھائی؟ جتھاں وی جاواں علی دا کرم نظر دا ہے، جتھاں وی جاواں علی دا کرم جاڳݨا بھائی۔ دا ہے۔ ہاں، علی دے لال دا سوہݨا علم نظر دا ہے۔ علی دے لال دا سوہݨا علم نظر دا ہے۔ جیندے روشن غازی او آفتاب علی۔ یا علی، یا علی۔ علی حق، علی حق، علی۔ بسم اللہ۔ اچھا نوکر ہاں بابا۔ یا علی، یا علی۔ بسم اللہ کراں۔ بابے نیاز وی ݙتی علماں والے دی تے او آہدن شعر وت پڑھ۔ ہݨ تساں سݨو نہ سݨو، میری تاں مجبوری بݨ ڳئی ہے۔ غازی رنگ لانے، جتھاں وی جاواں علی دا کرم نظر دا ہے، جتھاں وی جاواں علی دا کرم نظر دا ہے۔ ہاں، علی دے لال دا سوہݨا علم نظر دا ہے، علی دے لال دا سوہݨا علم نظر دا ہے۔ جیندے روشن غازی او آفتاب علی۔ زندگی ہووے۔ یا علی۔ ہتھ قلم تھی ڳئے جݙاں غازی دے۔ تیریاں دھیاں دے پردے ہوون، کیونکہ دن ہن رووݨ دے بابا۔ میں بسم اللہ کراں۔ چلو میں قصیدہ مکایا جو سرکار عباس دے ناں تے ہے، تے ویݨ ہی میرا دل ہے میں پڑھ ݙیواں۔ ہتھ قلم تھی ڳئے جݙاں غازی دے۔ تے مک ماݨ ڳیا او شرفا دا، او سر رکھ رہوار دی گردن تیری آ غازی ول۔ بسم اللہ، بسم اللہ، تیریاں دھیاں دے پردے ہوون۔ بڑی قبول مجلس ہے۔ او سر رکھ رہوار دی گردن تیری آ غازی والیا۔ بسم اللہ، جنہاں ماتم کرݨے، ڳل سݨے سائیں دے ناں تے۔ میں لکھ واری آکھاں۔ سر رکھ رہوار دی گردن تیری آ غازی ول۔ بسم اللہ۔ کیڑی ڳل کیتی ہے تیرے علم آلے مولا اپݨے رہوار دے نال؟ بسم اللہ۔ میکوں گھن ڄل جلدی او اوں پاسے، جتھاں ہووے ہجوم زیادہ، او میکوں زین توں لہندا بن بازواں دے نہ ݙیکھے پیو۔ صدقے، صدقے۔ بسم اللہ، آیا جو توں رووݨے، نوکر بابا، ہتھ نہ ٻدھو، نوکر ویرݨ۔ بسم اللہ۔ او میکوں زین توں لہندا، میکوں زین توں لہندا، او بن بازواں دے نہ ݙیکھے پیو۔ بسم اللہ۔ بڑی قبول مجلس ہے۔ چند بندے خاموش ہو ڳئے، توں سݨ کے چپ کر ڳئے۔ عباس آکھے رہوار کوں اس پاسے گھن ڄل جتھاں رش ڈھیر ہووے۔ اکبر دا بابا میکوں زین توں لہندا نہ ݙیکھے۔ منبر دی قسم ہے، جیویں جو اچے ٹٻے تے روندا ٻیٹھا ہئی حسین۔ کمر تے ہتھ آئے، اٹھدا ہے وت جھݨ پوندا ہے، ہکل مار کے آہدا ہے، او میں توں دور نہ لہیں، او نمی ٹر سڳدا، او ترٹ کمر غریب دی ڳئی ہے، او میں جیندا نہیں، میݙا چن ویرݨ میݙی لاش۔ نوکر ہاں بابا، ہتھ نہ ٻدھو بابا، میں غلام ہاں، نوکر ہاں بابا۔ بسم اللہ، ایہا کجھ دیر لڳدی ہے۔ بسم اللہ۔ بسم اللہ کراں۔ میں توں دور نہ لہیں، نمی ٹر سڳدا۔ او ترٹ کمر غریب دی ڳئی ہے۔ او میں جیندا نہیں، میݙا چن غازی میݙی لاش سݙے۔ غیرت مند اچ کھڑا پڑھدا، جنہاں دے گھراں تے عباس دا علم ہے، او بندہ ماتم تے ہے ضرور کریسی، رنے حسین۔ تیݙے لہݨ دے نال او میݙیاں بھیݨیں دے، او لے سر توں چادر ڳئی ہے۔ سیدہ دے اٹھی ݙیکھ تاں سہی، تیݙے ملݨ کیتے میݙی ماں زہرا۔ امتحان نہ گھنے سائیں دا واسطے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، ہتھ نہ ٻدھو بابا۔ بسم اللہ۔ او اٹھی ݙیکھ تاں سہی، اٹھی ݙیکھ تاں سہی او، تیݙے ملݨ کیتے میݙی ماں زہرا۔ تھوڑی دیر نیاز حسین، 2، 3 منٹ میں ہور پڑھنے۔ اوکھا تے بھاویں سوکھا۔ ݙیکھیں میرے پاسے، توں معجزہ ݙیکھیں علماں آلے دا۔ اوکھا تے بھاویں سوکھا، دعا منگی کرو، شالا کہیں دا بھرا نہ مرے۔ بھرا بھراواں دی کمر دا زور ہوندے۔ بسم اللہ کراں، اوکھا تے بھاویں سوکھا۔ حسین عباس دی لاش تے آئے، سر جھولی وچ پا کے آہدے، غازی میݙو ݙیکھ، میں غریب ہاں۔ عباس آہدے، مولا میں مجبور ہاں۔ حسین آہدے، مجبوری ݙسا۔ عباس آہدے، مولا میری ہک اکھ اچ تیر ہے، ٻئی اچ رت تے ریت ہے۔ مولا میرے ہتھ کوئی نہیں جو میں تیرے قدماں تے لاواں۔ پہلی مجبوری اے ہے جو مولا میرے ہتھ کوئی نہیں، ݙوجھی مجبوری اے ہے مولا میں ݙیکھ ہی نہ سڳدا۔ حسین آہدے توں مجبور ہیں تاں میں غریب ہاں۔ مصائب دے عاشق لوگ ٻیٹھے ہو، میں ویݨ دو کرݨن۔ بسم اللہ کراں۔ حسین آہدے توں مجبور ہیں تاں میں وݙا غریب ہاں۔ غازی جݙاں غربت آ ونڄے نا، اس ویلے مزدوری واجب ہو ویندی ہے۔ عباس توں مجبور ہیں، میں غریب ہاں، میں مزدوری کرینداں، میکوں اجرت ݙیسیں؟ عباس آہدے مولا میں تاں تیݙا نوکر ہاں، میں کیا ݙے سڳداں؟ حسین آہدے اوہو کجھ منگساں جو ݙے سڳسیں۔ عباس آہدے مولا بسم اللہ کرو، او سندھ آلیو، ناد علی پڑھ کے بھرا دی سڄی اکھ اچ حسین تیر کڈھے۔ میݙا پڑھݨا سوکھا ہے، تیݙا سݨنا سوکھا ہے۔ پھٹی ہوئی عبا دے نال رت ریت صاف کیتی اس۔ حسین آہدے غازی ہݨ ݙیکھ۔ او سندھ آلیو، عباس اکھ کھولی، سردار دے چہرے تے نگاہ پئی، رو کے آہدے مولا من ڳیاں، واقعی غریب ہیں۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، دھیاں دے پردے ہووݨی، میں صدقے ہو ونڄاں۔ بسم اللہ، سیدزادہ وی موجود ہے۔ میرے بھائی اوکھا سوال کیتے جو توں بار بار کھڑا آہدیں میں غریب ہاں، حسین آکھے میں غریب ہاں۔ اکبر لتھے تاں غریب نہیں سی سݙایا، قرآن دی قسم ہے، قاسم لتھے تاں غریب نہیں سی سݙایا۔ جݙاں غازی لتھے ہک واری نہیں، ترے واری آکھیس میں غریب ہاں۔ تیریاں دھیاں دے پردے ہوون۔ بسم اللہ کراں، ماں حسین دی مکاݨ قبول فرماوی، غازی تھانوں رنگ لاوے۔ بسم اللہ کراں، حسین آہدے غازی، غازی، ہݨ میکوں اجرت ݙے۔ ویݨ دو کرݨن، ہݨ اجرت ݙے۔ عباس آہدے مولا، حکم کرو کیا ݙیواں؟ سید آہدے تیݙا آخری ویلا ہے۔ تیں 32 سال نوکر سݙایا ہے۔ تیݙا آخری ویلا ہے، اڄ میکوں آخری ویلے سوہݨی زبان دے نال بھرا سݙ۔ عباس آہدے انکار کوئی نہیں، لیکن مدینے ݙسیا میں ماں توں پچھی آواں۔ شبیر آہدے غریب سمجھئی، آکھیں تاں تیکوں ماں اتھائیں سݙ ݙیواں، یا آکھیں تاں تیکوں ماں دا کوئی ضامن ݙیواں۔ عباس آہدے کون ضامن؟ سید آہدے تیݙا سر اچا کرینداں، آپ ݙیکھ۔ اوئے سندھ آلیو، غازی ݙٹھے، ٹبے دی گیڑ دے نال محمد دی دھی دے ݙوہیں ہتھ پاسے توں چوے ہوئن۔ بی بی آہدی سݙ چا بھرا، میں ضامن ہاں۔ عباس آہدے ہائے او میݙا غریب ویر، ہائے او میݙا پتراں مویا ویر حسین۔ بھرا دی ݙاڑھی چم کے آہدے غازی انج نہ آکھ، توں انج آکھ میݙا بھراواں مویا ویر حسین۔ سندھ آلیا، میکوں ممبر دی قسم ہے، نویں واری سݙیندا پیا ہئی۔ بھرا دے منہ تے ہتھ رکھے، بس کر، میݙا نقصان پیا ہوندا ہے۔ غازی آہدے آپ تاں حکم ݙتا ہئی، رکیندا کیوں ہے؟ سید آہدے غازی، تیں پہلی واری بھرا سݙائے، زینب برقع ودی پیندی ہئی۔ تیں ݙوجھی واری بھرا سݙائے، آخری قنات دے نال آئی ٻیٹھی ہے۔ آہدی عباس کوں آکھ، میکوں بھیݨ سݙے، میں شام ونڄݨے۔ کر ماتم بھائی، کر ماتم۔ بسم اللہ کراں، نوکر بابا۔ غازی آہدے ہائے او، میݙی شام دی قیدݨ بھیݨ۔ ہݨ حسین آہدے غازی میں تیݙی لاش چینداں تے خیمے گھن وینداں۔ اس ویلے عباس دی لاش کم ڳئی ہے۔ رنا المالا، رو کے آہدے میݙی لاش نہ چا، او میں اکبر نہیں، او تے عباس نے رو، سݨسیں، فرمایا، او میں ݙیہدا ریہاں، او تیں ٹیک کے تلیاں، او ٻہوں اوکھا یکا، سݨسیں، تیݙے ڳل وچ اکبر، او ٻاہیں پائی، او تیݙا پتر ہا ساتھ نبھا، او میݙے ہتھ کوئی نہیں، او مجبور ہاں میں، او توں تھکا ہویا کھڑ بھائی۔ بندہ وݙا امیر ہوسی جیڑھا ہݨ تک رنا۔ میری ذاکری نہیں، تیرے دل دا درد ہے۔ قبلہ موجود ہن، امام حسین دا واسطہ نے۔ پچھا ہے چا، کربلا جتنا شہید سیدزادہ، کربلا دے جتنا شہید ہن، ساریاں توں وݙا قد عباس دا ہئی۔ میکوں منبر دی قسم ہے، قد ساریاں توں وݙا ہئی، قبر اصغر توں چھوٹی کیوں ہئی؟ اتنا تقسیم ہو ڳیا ہا۔ ام البنین دا چن جݙاں آکھیس میری لاش نہ چا، میں اکبر نہیں، میں عباس ہاں۔ اس ویلے حسین زمین تے عبا وچھائیے، غازی دو ݙٹھا ہے، اچا ویݨ کر کے آہدے، تیکوں اکبر او میں نہیں چاہندا، او چلو قاسم وا، ماتم، تیکوں اکبر وانگوں۔ ماشاءاللہ، ہی ہوئی ذاکر اہل بیت۔